بسم الله الرحمن الرحيم. السلام عليڪم. خدا تعالي توهان کي توهان جي مائٽن کي توهان جي اولاد کي پنهنجي حفظ و امان ۾ رکي. خدا تعالي توهان جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائي. خدا تعالي پاڪستان کي تا قيامت قائم دائم رکي. توهان هر نماز کان پوء پاڪستان جي لاء، درگاهه جي لاء، جماعت جي لاء دعاگو رهو. پاڪستان جي فوج جي لاء هميشه دعا ڪيو جو خدا انهن کي همت عطا فرمائي. اسان جي سرحدون ۽ دهشتگردي کي منهن ڏئي سگهن، اسان جي حفاظت ڪري سگهن. توهان پنهنجي ٻارن تي انهن جي صحبت تي هميشه توجه ڏيو، ڪوشش ڪري جو توهان جا وسائل آهن انهي جي مطابق ٻارن کي پڙهايو، خاص طور سان پنهنجي ڇوڪرين کي پڙهايو. مان مون کي مهينو ٿيو آهي تقريبن جماعت ۾ هلان پيو ۽ ايترو مان مطمئن آهيان جو جماعت جا ڇوڪرا ڇوڪريون خدا جي فضل و ڪرم سان پڙهي لکي اڳتي اچي ويون آهن ۽ خدا انهن ٻچن کي جو جماعت جا جو ٻچا جماعت جي جو ڇوڪريون آهن خدا انهن کي سلامت رکي. جيترو پڙهي لکي اڳتي اچي ويا آهن اڃا خدا انهن کي وڌائي. خدا انهن جو نصيب چڱو ڪري. باقي اهو به آهي جو توهان پنهنجي ڇوڪرن تي نظر رکو جو غلط صحبت ۾ نه اچي وڃن. غلط صحبت ۾ اچي ويا ته گهر ۾ به تڪليف، گهر کان ٻاهر به تڪليف، پاڙي وارا به تنگ ٿيندا ته بجاء غلط صحبت ۾ وڃن توهان انهن تي نظر رکو ۽ هي ملڪ توهان جو آ هميشه ان ملڪ جي لاء فوج جي لاء دعا گو رهو ڇو جو دهشتگردي کي ڪوئي به سياستدان منهن نٿو ڏي سواء فوج جي. شهادت فوج جي نوجوان ٻارن جي پئي ٿئي، خدا انهن کي هڪڙو چڱو مقام پيو ڏي، ليڪن جو زخمي پيا ٿين اهو ڪهڙي حال ۾ آهن، اڳتي هلي به سگهن نه هلي سگهن، خدا انهن تي به رحم ڪري. جڏهن به توهان واندا ويٺا آهيو، صلات شريف، درود شريف جو ورد ڪيو، انهي جو اجر انهي دنيا ۾ ۽ آخرت ۾ توهان کي ملندو. جو حالات مان جماعت ۾ ڏسندو آيو آهيان، ۽ منهنجي عادت آهي جو شام جو پوء ڪجهه ماڻهو ويهاريندو آهيان انهن کان حال احوال وٺندو آهيان. ڪنهن جي 20 ايڪڙ آهي، ڪنهن جي 25 ايڪڙ آهي، ڪنهن جي 12 ايڪڙ آهي. سڀني مون کي ٻڌايو آهي جو سائين اسان کي زمينداري مان. ايتري آمدني ناهي جيترو مال مان آهي، ڳئون مان آهي، ٻڪري مان آهي. تنهن جي ڪري هميشه مان جماعت کي چيو آهي اڳتي حالات ڏسندي وئي جو اڄ جو توهان وٽ پاڻي اچي ٿو، هر سال پاڻي گهٽ ٿيندو ويندو، پوء وڌيڪ پوک نه ڪري سگهندؤ، تنهن جي ڪري مال ڌاريو، سنت رسول به آ، انهي ۾ برڪت به آ. جنهن وٽ 12 ايڪڙ آ، اهو بجاء ڪڻڪ ڪري، ڪڻڪ گذريل سال توهان ڪئي، ڇا ٿيو؟ نقصان ٿيو. توهان کان حڪومت ڪڻڪ خريد ئي نه ڪئي، ماڻهو خرچو نه ڪڍي سگهيا. پنهنجو چارو ڪيو، گاهه ڪيو، پنهنجو مال ڌاريو، مال ۾ زمينداري کان وڌيڪ انڪم آ. هميشه پاڙي وارن سان عزت ۽ محبت سان توهان هلو، چاهي امير هجي چاهي غريب هجي. غمي خوشي پڇي نه ايندي آ. جڏهن به ڪائي تڪليف ٿيندي پاڙي وارو اڳ ۾ پهچندو. مٽ مائٽ دير سان ٿا پهچن ڇو جي ڪوئي ڪاروبار ٿو ڪري، ڪوئي نوڪري ۾ آ، ڪوئي پري ٿو رهي، ليڪن پاڙي وارو ته توهان سان ته رهي ٿو. توهان جي غمي خوشي ۾ پاڙي وارو ئي توهان سان گڏ آ. هميشه پاڙي وارن جي عزت ڪيو. ننڍن سان محبت ۽ پيار سان پيش اچو، ڇو جي اگر ننڍي ٻار کي روزانه توهان ناراض ٿيندؤ، دڙڪا ڏيندؤ ته ٻار ضد ۾ ٿو اچي وڃي، ٻار کي پيار سان سمجهايو، انشاء الله تعالي خدا ان جماعت کي، درگاهه کي تا قيامت قائم رکي. خدا تعالي توهان جي قسمت، توهان جي اولاد جي قسمت چڱي ڪري. خدا تعالي توهان کي رزق ۾، روزي ۾ برڪت عطا فرمائي. خدا تعالي حضور پاڪ جي صدقي ۾ توهان کي هر آفت، آزمائش، تڪليف کان پناهه ۾ رکي. بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله اللهم صل على محمد وعلى آل محمد انك اي ميري پروردگار تنهنجي واسطه محمد صلي الله عليه واله وسلم جي واسطه پنجتن پاڪ کا تنهنجي واسطه بي فاطمه الزهرا تنهنجي واسطه امام حسين کا تنهنجي واسطه شهداء کربلا کا اي ميري پروردگار تو اپني حبيب ڪي صدقي ۾ همين قبر ڪي عذاب سي بچا، دوزخ ڪي عذاب سي بچا. اي ميري پروردگار هم گناهگار هين محمد صلي الله عليه واله وسلم ڪي صدقي ۾ همين هماري قبر ڪي حساب ڪتاب سي اپني پناهه ۾ رک. اي ميري پروردگار هم گناهگار هين حضور پاڪ ڪي صدقي همين جنت ۾ جگه عطا فرما. اي ميري پروردگار. حضور پاڪ ڪي صدقي ۾ تو هماري رزق ۾ روزي ۾ برڪت عطا فرما. تو همين هر آفت، آزمائش، تڪليف سي پناهه ۾ رک. اي ميري پروردگار جو ادھر بيمار هين محمد صلي الله عليه واله وسلم ڪي صدقي ۾ ان ڪو شفا عطا فرما. اي ميري پروردگار اس ملڪ ڪو قائم دائم رک جس طرح تو ني بنايا هي اپني محبوب ڪي صدقي ۾. ميري دعا قبول فرما هم گناھ گار ہیں همين بخش بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد لا اله الا الله محمد رسول الله.